اساں آئے ہیں، انہیں 1 گھنٹے دا ہک تک میں والا ݙسیساں، شاید انہاں دا گھنٹہ پورا نہیں تھیا، البتہ ہو سڳدے، کیونکہ کوئی سیاسی نہیں آیا۔ 24 گھنٹے تھی ڳئے، کیونکہ جیندے ماشاءاللہ ٻچے ہوندے نے، کوئی احساس تھیندے۔ ایم پی اے صاحب سارا جیڑھا ہے ایں مقام دا، اوندے نہ ٻچے ہن، نہ کجھ ہے، نہ او کوئی احساس ہے۔ ایم این اے صاحب کوئی چکر نہیں لایا۔ شاید پتہ نہیں ایں ٹائم کتھاں ہن، اللہ ہی بہتر ڄاݨدے۔ لیکن لہذا میں عوام کوں اپیل کرنا کہ اپݨا ووٹ، کل ووٹ آندے پئے، اپݨا سنبھال کے پیر رکھو، انہیں غداریں کوں چھوڑو، انہیں ذلیلیں کوں چھوڑو۔ اور ایں ٹائم جیڑھی حکومت چلدی پئی ہے، ماشاءاللہ، انہیں دے واسطے سیلاب جیڑھا ہے، سپریم کورٹ ہے اور ہائی کورٹ ہے، لیکن عوام تے کوئی سیلاب نہیں، صرف کرسی دی جنگ ہے میرے بھراوو۔ ایں کرسی کوں چھوڑو، ایں لعنت کوں چھوڑو، اے لعنتی حکومت ہے۔ لیکن اپݨا سوچ سمجھ کے فیصلہ کرو، میں اے عوام کوں اپیل کراں۔ مہربانی۔ بھائی، مطلب ایریا بݨدے، حق بݨدے، او ݙیوے وی سہی، ڈونیشن ہی کرے، تعاون وی کرے۔ تساں غریب لوگ ہیوے، غریب علاقہ ہے، اڄ مصیبت دی گھڑی چ ہیوے، تساں نہ ہتھ پھیلاوݨ والے ہیوے، نہ کوئی تہاݙی ایہا ہے۔ اللہ معاف کرے، ہک ایہا ہوندی نا، تساں تاں اللہ دا شکر ہے، ایسے لوگ ہیوے جیڑھے آپ ݙیوݨ والے جو ہیوے۔ تہاݙا ہتھ اتوں والا ہئی، تلے والا نہیں۔ لیکن اڄ اللہ دی ذات، نہیں، اللہ دی ذات کنے خزانے دی کوئی کمی کونی۔ اللہ دی ذات ݙیسی، اوندے فیصلے دے اتے قادر ہیں، تساں وی قادر ہیوے، اساں وی قادر ہیں۔ شکر کیتی کھڑے۔ شکر کیتی کھڑے۔ اوندا مال ہے، اوں گھن گھدے، کل کوں ݙے ݙیسی انشاءاللہ۔ اوندے خزانے دی کوئی کمی کونی۔ تے میں انہیں الفاظ نال تمام دوستاں دا شکریہ ادا کرنا۔ تے کہ وہ آپ خود موقع پہ آئے ہیں، علاقے کا وزٹ کریں، ہیلپ ہیلپ کرنے کی کوشش کریں۔ اور موجودہ حکمران کی بھی گزارش کرنے ہیں، وقت کی حکومت کی بھی گزارش کرنے ہیں کہ موقع پہ گھنٹے دے بعد رسیدہ۔ گھنٹے دے بعد رسیدہ۔ رحمان آباد وستی دے کنوں اے سارے حالات ایہو جہے ہن۔ اڳے وی 10,000 اچ آیا ہا سیلاب، اوں ویلے وی ساݙا تعاون کہیں حکومت نہیں کیتی۔ بہرحال ہݨ گزارش اے ہے۔ سوری، سوری، ڈھیر ساری سوری، معذرت، بٹن ݙے ڳئے۔ حالے پاݨی واہندا پئے، ہݨ کجھ گھٹ تھی ڳئے فائنلی۔ ٻہوں سارا اڳے ایں ٻنا ہئی، ہݨ ٻہوں سارا ڈھہہ ڳئے۔ بسم اللہ نال کراس کرو۔ ادھا امداد کرواؤں، نکل ویسو۔ ݙیکھو اگر سپورٹ کراوݨی تاں۔ یعنی ݙوہݨ گھٹ آندا پئے، ایں جا تے آندا پئے، اتھاں ختم تھی ڳئے۔ ہݨ پاݨی بالکل چھوٹا چھوٹا ہے۔ بسم اللہ۔ اڳے ایں جا تے نا فائنلی کل میں اتھاں لت رکھی نا، چویج کیوں ککری نہیں کھڑی سامݨے، اوں جا تے میں ڈھٹھا، شارٹ ہے پاݨی، ٻہوں چھتا پاݨی ہے۔ تاں اڳوں اتھاں روڈ دے نال اتھاں حالے ٻہوں واہندا پئے پاݨی، حالے اتھاں مٹھا کائنی تھیا، کیونکہ یعنی جناب، ہݨ ایں جا تے پاݨی بالکل سک ڳئے، کائنی آندا پیا۔ ݙیکھو نا، اے ڳلی والا پاݨی وی سک ڳئے سارا، کھڑے تھیا تھولا جیہاں۔ اڳے ایں جا توں ٻہوں سارا پاݨی آندا پیا، اے پاݨی اتھاں ہی ختم تھی ڳئے۔ تے ہݨ اوہا جا ہے جتھوں پاݨی آندا پئے، سامݨے والی جا۔ او تہاکوں میں ونڄ کے ݙکھیندا۔ سوری، سلام ݙیووں یار، سلام میں ݙیواں چا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تے السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ امید کرنا سارے دوست ٹھیک ہوسو۔ میں ہاں محمد ثقلین، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل حسین دنیا۔ سارے چینل کوں جنہیں جنہیں سبسکرائب نہیں کیتا، جلدی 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 سبسکرائب کرو۔ اڄ کریندے مزیدار ویڈیو سٹارٹ۔ کلہوکا تقریباً اڄ ہفتہ تھی ڳئے پاݨی ودے تھیا، تے ہݨ کجھ مٹھا تھی ڳئے۔ کیجھی بلا آندی پئی پچھوں۔ ہی ہی۔ اولی بلا ہے، کراس ݙے وے، کراس۔ حالے گھٹ بھڄدا ویندے، سپیڈ فل مار۔ مار کنے چخے جی۔ فائنلی تقریباً 4-5 ݙینہہ پاݨی اتھاں کھڑا رہ ڳئے۔ وچ دھاں پاݨی دے، کہیں ویلے ایݙو ویندے پئے، ایݙے، کہیں ویلے ایݙے ویندے پئے، وچ ٹٻیاں مار مار، ہاں۔ کیبل تار۔ پاݨی تاں سارا ڈھاندا رہ ڳیا نا۔ فائنلی دھاں دھاں ہݨ نزلہ زکام بخار آلی کار طبیعت تھی ویندی ہے۔ حالے طبیعت صحیح سی مزیدار کینی، فجر تے ٻہوں سارا بخار ہئی، وت ٹکی کھادی ہے، وت اللہ پاک کجھ رحم کیتی ہے، مٹھا تھی ڳیا۔ اداؤ کیڑھے پاسے خیال ہے ٹپݨ دا؟ سامݨے کوٹھی ݙیکھو فائنلی۔ اے بالکل ایندی سائیڈ کھا ڳئے کوٹھی دی پاݨی۔ آ کے۔ بسم اللہ، بسم اللہ۔ اچھا، اے کنارہ ہی چھوڑ دینا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ فائنلی اتھاؤ تلکاں تاں ایݙے وݙا پاݨی، اے پل دے پار نہیں سی، اے وچ ڈبائی ویسی۔ ݙو کم تھیسن۔ بسم اللہ۔ او تیݙی، اڄ میں ڳیا ہمی۔ ٻئی مین جا تہاکوں میں ݙکھاواں جیڑھا پاݨی کڈھدی پئی ہے پل زیادہ زیادہ۔ او اے، اے سامݨے آلی جا۔ اے ایݙے وی ویندا پئے پاݨی، تے اݙو کولوں آندا پئے۔ جگہ کیڑھی ہے؟ سامݨے آلی۔ ہݨ جائیں موٹر سائیکل۔ اے ݙیکھو سامݨے۔ پاݨی اتھاؤ ماری پئی چھکی دا فل۔ ہاں خان، کش تھی ڳئے گݙی کوں؟ ہݨ 120 سپیڈ ماری ویندا میں۔ کش تھی ڳئے بند؟ دھوتی نا؟ ہاں۔ توں جو نہر والے، مگی والے پاݨی دھوویں، نئیں والے اچ۔ آیا ودا رہندا؟ اے فائنلی ٻیا سٹاک اے نکلدا پئے نے۔ ایݙے پاݨی ویندا پئے۔ ݙسدا پئے یار صفا۔ کھڑو، کھڑو، کھڑو۔ ایݙے پاݨی ویندا پئے، پرتے پاݨی ویندا پئے، چنڳی مانڈ والا پاݨی اتھوں نکلدا پئے۔ یاسر خان محبتاں، سامݨے زیادہ پاݨی اتھوں نکلدا پئے، باقی سارا کھنڈ پنڈ دا پاݨی بالکل۔ خان کوں کھاݙے بھڳا۔ کھڑی بھڳا۔ ہاں۔ آ مسعود خان۔ ہاں، مسعود۔ سݨاؤ۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ہاں، حاجی صاحب، ساتھ بسم اللہ، ہاں۔ کھڑا نہیں۔ کتنا کھڑے؟ کہاں نہیں کھڑا؟ یہ میرا کتنا کھڑے بقایا؟ ادھر سلام ہے۔ السلام علیکم، ویورو۔ تیرا باقی کوئی، ہاں، کھڑا نہیں۔ کتنا کھڑے؟ 5000 روپیہ بقایا۔ فائنلی اساݙے رقبے دی پوزیشن ݙیکھو، پاݨی بالکل اتھاں جا نہیں کریندا، حالانکہ اتوں بالکل سک ڳئے پاݨی، اتھاں پاݨی کوں حالے ویندا ݙیکھو سپیڈ و سپیڈ اچ ہیٹھ تے ویندا پئے، آہدن ہیٹھ تے ٻہوں سارے وستی آئی تے اوندا ہی نقصان ٻہوں سارا تھئے۔ اللہ پاک معاف کرے۔ میں آیا، میں کہ چکر چکر لاواں، ݙیکھ متاں حالے چاول ہی ہݨ لاوݨے، میں کہ کوئی ٻنے شنے جیویں پاݨی کترا ڈھائے ڳئے اونویں کتھائیں ٻناں شنے دے اتوں آندا پئے تے پلاٹ ہے کو بندہ قابو کر کھڑا ہے، ٻنے ٻدھ کھڑا ہے، جیڑھا پاݨی کھڑے تھیا وچ او کھڑا رہوے۔ تے ہݨ میں ونڄ کے ݙیہداں کوئی اگر پلاٹ ایویں ہتھے آندے تاں ٻدھݨ واسطے اوکوں ٻدھ ݙیندے تے نہ تے نہ۔ اے سری میری پنیری دی حالت ݙیکھو فائنلی، پنیری بالکل ایندے تے مٹی ایویں ٻہہ ڳئی ہے نا، ساری ڈھہہ ڳئی زمین نال، کیونکہ اللہ پاک معاف کرے، سارا نائیں دا رٻڑ پاݨی آئی، او نکلدا، ساری مٹی ٻہہ ڳئی ہے۔ اوں میں پلاٹ دی پوزیشن ݙیہدا، میݙا پریں کولوں ݙٹھی وداں، مطلب میں ݙو ݙینہاں آلی ویڈیو مکس کیتی ہے۔ کلہوکا میکوں بخار ودے تھیا، میں پہلے وی آکھ ڳیا، کلہوکا میکوں بخار ودے، اڄݨ تک طبیعت سیٹ کائنی تھئی۔ تہاکوں ویسے آواز کولوں ہی معلوم تھیندا پیا ہوسی، طبیعت حالے تک سیٹ کائنی تھئی۔ دعا کرو کہ طبیعت جلدی جلدی سیٹ تھی ونڄے۔ تے ویڈیو تے مزے گھنوں، مزے لوں۔ تے ویڈیو ݙیکھو نا، ہݨ میں ݙو ترائے ݙینہہ بعد پینداں، کیونکہ طبیعت ہی صحیح کائنی۔ اݙو کمے دی منڈ آ ویندی ہے، کم ہی ٻہوں زیادہ کرݨے پوندن۔ تے وت اتے ڳالھوں بخار ہی تھیا ودے، تے کیا کروں، بس اللہ پاک خیر کرے۔ تے دعا کرو کہ ٻدھیج ونڄے۔ ایندا پاݨی میکوں لڳدا ایویں وے، میں فائنلی ہکی جا تے نا کلوز کر کھڑا واں۔ ٻناں ویسے لڳدا تے میکوں ایں جا توں سامݨے ٻناں خطرناک ہے، تھوڑا جیہاں اے اتنے تک، سامݨے آلے چنڈے تک۔ ولا صحیح ویندا پئے، ولا ویندا پئے، اکثر ولا صحیح ویندا پئے۔ تھوڑا جیہاں وچ او سامݨے اتھاں جھک پئے۔ فائنلی اب تو پہلے والی ویڈیو ݙٹھی ہے یا نہیں ݙٹھی، ایں شودی جیڑھی سامݨے اݙدی ویندی ہے، او سامݨے چیز نہیں ٻیٹھی، او مرغابی ٻیٹھی ہے سامݨے، اتھاں ٻیٹھی ہے وچ، اے ٻیٹھی ہے۔ فائنلی دھوپ دا پچھاواں ݙیکھو، پاݨی دے وچ صفا ݙسدا کھڑے بالکل۔ تاں خاص بندہ توں ہیں۔